هلو هلو انت هو حلوه انا قد حلوه قوب وايه ها حجده با كو فديه وانا دغدغ كنت ما با ابت حلوه اي قد نو اوري وا كان اوري كادي ما ابت اوري والله وفي انت حلوه محيت حلوه سب حلوه قوب وايه حلوه قوب وايه ابت اوري حلوه وحير له وروع له وايه وبدر ما قد ابتي صرا بخصص على نبي محكو قدعي ابت هو حلوه حلوه قوب وايه يا اي فديه لو يا ابت حلوه قوب وايه هو مرتبه تيمدو اديك كسوغيسا وا انا تيمادا وربض مره مو ضد بانو جوغي What the? Kota Kente? What are they doing? Oh, hell no. What are you doing? Get out of here. You can't be here. I'm gonna call security. والتليفون خلا يسوق له ماندو دي كاربل سلف معيته تليفون هذا هلو ولا الوحن كاس وعيا واحد النفقين تا سفر هلو أبت حلو قب وعيا وحير وقذو وعيا قذنا وعيا قذنا إيه كان هاي والنا ولا سومو أجد إن لو قلت ريدت كواوين أنا فقين تأباهن listen are you guys gonna leave or you want me to give you trespass You serious, right? Yep. Ana dadka waaweyn liigu tiriya. Walaal lambarkaaga waxaan ka helay appkayga, waa lay soo diray emailkayga, waxa lay igu yiri in qaybta dadka waaweyn ka nafaqeynta u baahan bad ku jirtaa. Taas way aan ku soo wacay. Abti xalwa goob waa iga gadanoo. Yaa la nafaqeyna. Rubac leh waa bisii abti. Warno rubac aanu waxaan ka gadanay ii kaan hayo taqsaado. Listen. But you know this one is somebody's property, right? It's free country, so. soo ma aragtid lambarkayga soo kuumuna soo bixin aday din kugu jirtaa inaad igu soo celisada dad biisi tahay hadii kala xanuun kasta wad u nuglaanaysaa saas oo ogow waa ku soo wacaaya lambar abti xalwa goob waa yar waxa la waa bisiga gada maanta dhana ku waa iga gada abti bismillaah maxay tahay xalwa khaysala ala nimiga abti I'm gonna go ahead and give you trespass sir you're gonna get trespass let me see your ID just leave okay Just keep going, sir. Damn it. Damn, people. Shit. Sir, just back it up. Keep going, sir. You still can't get up. Skull. How long you been driving? Gaari hata wala iska wata. License hata lama isto. He doesn't even have a license. Aba waan ku salaamay gabadhii Samsam ahay dad ii doonaysa adeer dhalay. Waa la soo doontay. La soo doontay ah ha waaba la soo doontay gurigeeba joogaanba gurigeeba joogaanba haddan wacayay iga bax taleefanka haddan wacayay war wuxu qurunka war waru ninku waaba nahaam ninku been badana war soo ninku ninki ka badan siiyay ma balaayada fiira feerada weeg markii hore aan ogaabo wuxu la dhuubay naftu uga sii baxayso inuu kaari ku qabato ku war haddaan wacayay u kaadi hello war hada walaal hadan horta nin weyn oo wax isku falayahay oo xushmad iyo iimaan leh waa maxay markii hore aan garanayay waxay waxaad fiilo feero ugu ekayd inay tahay been iyo nahaabnimo saudiga gabadha sii waa maxay gabadhii waa la soo doontay baa la leeyahay gabadha dadaa soo doontay laakiin ma siinin adaan ku siiyay iga daa buufiska billaah calayk soo walaalkaa kaa weyn ma ihiyo miyaadan qowl lahayn waa maxay sawdigii gabadhay siiyey oo waa maxay waxa la sheegahayo gabadha waa ku siiyey waa ku siiyey hay hay ma iga hubtaa hadalni wallaahi hadday been noqoto aan kuuri meeshaad joogtaan kugu imanaya waan ku kala siibayaa ilaahayo imtixaankaani inta aan ku baasa assignmentyaal badanaa la iska rabaa ciyaar ma jirto oh my god Even my mom, she cannot help me. She doesn't know how to speak English. That kind of weird, Haji. What? Haji. Yeah. That kind of
لا حقشة. محان هو سعتين. السلام عليكم. عليكم السلام. وح سوتشرين إيه؟ أيام إذا كوجو إيماني. هيا. ويلكي عبد الفتاح. ها. أي الجبدي ما ضيقة. ها. عم أصدون ما معطي. ضيقلاس. ضيقلاس. هيا. ها. أو أضيقي. أضيقي إني هرت وو إذا صو عي وو إذا بلمية لكن دبعة تذا جرت وحتي أضيقي محلها هي سكرتها معطي كرنا عليه. oo gurigii uu jooga uu hurdo kininiya soo siiye marka maadaama balantii ay ahayd aan waxaan dhahay bal family-gii aan tago balan xumadu ma fiicna ma ogtahay anigu dadkan ee adiga ma balami aniga ma aqaano aniga batayd u yaabane tala keen adiga maya haaji dadkan gabadhi deeqay naga soo doontay soomaaha deeqadeena rabaan oo soo doonteen waatay gabadhu ku sheegtay مجاوداس مسكينتا او جريستا اللهي وحد قبلنا عدن بوربوريش نفسه هلو دي جيما الا ده عند محان صبنا قبل غور بي او جوقتي وحبب ما ادو هر ادي انا هذا قال قبل غور بي او جوقتي محان صبنا ده نو يمالين محان دي كرنا ان كستر ان اوربن بغبديدا اودغي يا بك الى دون ويلكن سو سيدي من قنا حاج هرت غورينا اماناي صح وا dhaqan soo jireen ah ayaa maxal dhahay gurigiini aan u imaanay anaga xadgud ma aan sameen waan idin soo wacnay maanta hore laba qof oo weynaatiin shu aad ku yeesan wiilkeegan quruxda badan leh ayaa gabadhiina deeqa u soo doonay wiilkan ha u malaynina in maarta digsiga laga cunay qabateenay qarashka meesha ku baxay marka waxa sameysan maartay hadda wax bixinaysan gabadhana siinaysan noo sheega هيك أبي الفور يقول نقدكون مهوار. سد. هيا. أبا أنا هو حوار متقانة. أنت شو حدو أني أضجي جي جو أم بكل قادين بقص وحيني أبد كل سنة وقت ما دين. هادام أكل سنة وقت ما دين. مرك هراء التليفون ده أنا بقعد هالشيء محل ربي إنا مصور رأي بيجر رأي وحن أسك صور مريسان. صح. مال أضجي بقو سو جورنا سو كعواي. غير كهدو وين هذا نسيدي مو نقنا يعني قبل إيه ما بقرا وأني إنا دبر كفتشي بيا مسك هذا كلا بوريكتان. ويل كانت ويل في عواي قروح له أو كهستام حيقو أتكينا وحنا دو جديد خرشا كوبعي جيم أو سمايا مصر ضد كما كنا رسل كدلو عملوا واي جركيسة فير أيو سمايا أو قوادي إن هدي وأي هش سارو بوح حمبار محمد عدينا ما يسمحان السلام عليكم أنا جيم يا معيد مرة منيه جب ويلكينا الله بركيه واكسو فكرينا عرن تاني تواسير شكت مسؤول ناس كسوهر مرة سنة إيه هذي كذي سينو نقطتي قبلنا أنا بس كين وعي أنا بعرف أنا قلنا الله فلا غلفينا في ريت ويالين وعاتنا أنا دقيقتكم عاتنا أنت ما بكرة أقانيم هي بلا إسك قديم يعني عدانيت بلو كشوقة والله نقد جيم كين هايستا الله يجيب بركيه نجيم كين نجيم مرمو نقد عليك هذا حب عنده بروتين وسيو بروتين جيمنا أعتقد مقار كاجا يلفت على صي أكل بحان مركا ماشان العدا كوب بحد بلو الباب العجا للجبال عليك العتين عتين قبر أو جيم كقعدتو لا تصدق مايا وحباستوس ها عادي وحباستوس ها عندنا هنا نافان بسوي بس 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 عندنا هنا نافان ما دام مرك ورب قرط كيجا اسكنا هاو مصوري راسك مصور مري مايا في يوم جرتا رجعتا ويا هاي مركا إذا كان مين أباني سان وراشين كأكشوبتان يديني ما هذا سيستا أنا ويل كان هاي كسر دانين غرو قال وريا قال وريا غرو قال نقول قادي يكسر غيرك ما يعدان هنا دافان الله هيك الله ما يا ما يا ما يا ما يا وحباش تصي عافي ما بنجرى هذا هاي ما don't worry about it just let's go okay وعمك ودي حاجي هه أنا يقولك ولادك قبل السي ساسي تاعي أسيقي يسوق يلنوي ما فهمتي ما يعيق على السويل قال السينة يعني ها ما يعدان نتوى ها ساسي هين قبل ها ما شاء الله ما شاء الله دقيقة دقيقة كالة بالقيرة لا كستين oh my god I'm so tired كالة فديس انت وعواي ويلك أذيرك على الوسي كودي what
ها أدرك مختار اوكي ما فهمتي Do I know him؟ واتقانا كودي don't worry about that مركا نينك هاد كو إيماناي مايا أنا هودا كوشين وحا أدينا أنا أك أنا قولنا قادة ربنا حاجي كنت أخصوها ذلك وش أقبضها؟ ها هو يمحا نبقى بيسو كعواي هذا السجن مكو كبر يرز معنا عليه سنة ده كده رصده أصلاً دي كربا كده عيا قاد الجليس أنا سجى قاد الجيجي ده but he look good he's just muscle so he's tall I like that سلام عليكم ما رفته ولا كلا أنا ذلك على وجود داري بوخ جوج قل كلا أذكرك أنا قا أكو معمول هنا بح كولس كوا دمير كوا سكوا كيفو قبا والله لما أرد وأكود عيني أنا أكود عيني why just let me choose what I want please هاي نيبورن واي whatever أنا عطينا I don't know how to cook ورا ليه هذا الكلام كله أنا ديسي هذا الكلام تال ويكيس أفسينا بحوليا هاي إيه نهاي أما كيف ما حيطينا والله استاجيو حقول عقب الآن داني كبورن بيرس كعشق ده منا والله إنه استاجير بتاعنا يلا من حنا وريا إلهي قام Hey hey هي اللاي بدو حوال روح عند بلا قومي وبتبادي نفط برج بيربطا وبدل وقالو روح عند بلا قومي وبتبادي هي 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 اللاي بدو حوال تبال أقول ميوبت باديا نفط برجي بيرتا وبدل مكانو روح عن تبال أقول ميوبت باديا هوي هوي هو علي نور كوا ميان كوب بيرتا أدمي رجع البلارة في عم بيبطان حريستو ويبشان